الزل في الاول قريني ذكي اندا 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 مقرت اندا سكي قنص l'aéroport de هواري بومدين Alger en Algérie. شوف اي غرسيون باش يعني قامة بالك دي اورلي دي Charleroi بروكسل دقلة النور والحلويات التقليدية. هذا c'est قرا le 22, le 22 octobre, le 22 octobre, le 22 octobre Alger. نروح هي هي غادي قوتي غدينا هي يوني انا كتشمض ثموت تعرف صدر سيك بعد سينا كشني ذا نقالو كجا ذا نقالو تقرا على اسميك parce que اسمك الا ولد شوي فهم ضايع رخيص يا طحان. او تم طوسي كي نسدو على l'aéroport يتحبس ترى كي تخمر والله تلا رب كبيلات اتسالي l'aéroport ات كا يا غرسيوه اتفضل سيك لما ذاك قدر خمك خدمة على ربي كاع الناس. OK مثلا دي l'aéroport ما فايتش كاع تمطوسي كيتحبس ما عادش عندو شي كلام من طوسي هكا voilà.